Bonsoir tout le monde, bonsoir les filles, je tiens tout d'abord à remercier Zenda de m'avoir invité à me faire interviewer à distance sur la chaîne radio Naqshawi FM. Bon, معكم زاك شكون زاك لي ميكري تي. Bon, alors bon, je commence par quelle question déjà? Ah oui, bon, tout d'abord, je tiens déjà à remercier Lamia اللي ما عرفتهاش واللي elle m'a envoyé une dédicace حتى لهنا وصلتني اختي. Ça m'a fait tellement plaisir surtout في هاد السخانة. Bon bref, déjà je vous dis que si je parle doucement c'est parce que ma sœur là عندي donc باش ما تسمعنيش. Voilà, donc en fait ce que je voulais vous dire c'est que bon حنايا كاع كنا خدامات مي بون انا خدمت لي باس. انا دخلتني الميليو تاع لي باس زكية حبيبتي زكية. جو لا ريميرسي تيلمون باسكو حلت لي عينيات. انا كنت نعشق اختي كنت نعشقو. مي قالت لي راكي تنبي قالت لي الناس يخدمون انت تعشقي روحي دخلي الميليو. Enfin bref, je vous avais déjà raconté cette histoire. Alors قلت لكم donc كي جيت لهنا لفرنسا كيف bon au début كنت soi-disant relation sérieuse وما نعرف منها. اختي ما خرجتنيش هنايا لي باسي جينيال. ما كان ما دخلها مع لي باس على الجيري تاع 2 دورو. هنايا سي الهاي ليفل كيما يقول الواحد. Enfin bref, c'est pas pour frimer ou là. C'est juste que c'est des faits. Alors, mais bon, dans le cas, bon, مانيش ندير les passes parce que j'ai rencontré, on va dire un couple. Donc, dans le cas, راني راح ندير راجلي كيما نقولوا بالعربية النية تاعي ومولا داري. وعندي تانيك شريكتي باسكو هادو هما ديجا كانوا عايشين صافي 23 ans هما عايشين ensemble. سي دي زالمون. اختي حيا لي زالمون ينعلبوا جدهم لي فرونسي. انفان يا دونك زيدوني انا معاهم. دونك الاخر قلت لكم راجلي وشريكتي هذيك سي باسيفا. اختي سوا ديزون هي باسيفا مي خطر تنقلب حتى هي تولي قطوفار. دونك انا بيناتهم. الوغ راجلي يموت عليا وشريكتي حتى هي تموت عليا. دونك نرقدوا ا3 عايشين ا3 نيكو ا3 زعما سي جينيال. خطره للزوج يوليو كطوطه وانا الفاره في وسطهم. اختي دقدقوني. عندنا لي براتيك نديرو خطره نديرو السادو ماسو خطره نديرو دومينو اسكلاف. اختي جادور. Donc voilà. Sinon, bon, Ramadan, je ne vous le cache pas, Ramadan. اللي ما حدا سي نهاري الاول درتو باسكو البارح جات اختي زايره تزورني. جات من مونبولي لعندي باسكو انا دركاني ساكنه في لا فرونتيير فرانكو الموند. دونك جات تزورني. الوغ اللي ما عدا صبحت على سوا ديزون رمضان. moi انا رمضان ما نديرش. donc c'est juste que j'ai pas mangé de la journée. Sinon je bois de l'eau, du soda, enfin on s'en fout le truc. شنزيد نقولكم donc رمضان ما نديرش. هذا هو اختي. هنايا الدنيا اخرى. حنا توالفي تاكلي كلش تشربي تخرجي تسهري اختي تديري تموري في الطريق تخرجي تضحكي. دونك تا واحد ما على باله بيك يجي كاش واحد يديرونش تقولي له هاي اسمع انت يا الا كان راك حاسب عليا يعطيك الضربه مول هاد لا مطلع جاي فايت هكا خامج. enfin قلت له اسمع انت يا فرنسا هي اللي تبغى تبروتيجينا. فرنسا لا اوتوريزي المارياج بور توس دارك حسب. دونك نتايا صبحتني سوا نتا ويجيو لي فليك يديوك طلقوها. Oui, ben voilà, donc bon, j'espère que mon enregistrement vous aura fait plaisir. Donc j'aurais aimé نكون نجي نحضر en direct l'émission
تاع زندا sur Nqshawia FM. En tout cas, j'avais vraiment apprécié l'initiative. هكذا كامل نقشات elles arrivent à s'exprimer, on arrive à communiquer, à s'écouter les uns les autres, etc. Donc voilà, en fait, سمحوا لي إلا كان حضرت شوية بزاف بالفرنسي, mais c'est juste que l'habitude. ماشي زعما ماشي تاع لا فريم ولا سي دو توت فاصون النقشات اللي تاع يعرفوني عارفيني بلي سي با مون جونغ دو فريمي ولا بريف دونك كيما انا درت لكم انترفيو ا ديستانس نتمنى واحد اخرين حتى هما يديروا ا ديستانس دي انترفيو ا ديستانس تال كو العاليه مع النابا ولا لي زوطخ اللي ما يقدروش زعما يتلاقاو بزنده اون ديريكت. ان توكا حاجه واحده اخرى زعما ماذا بيا لو كان هاد ليميسيون elle se développe un peu plus ou là on essaye de faire des trucs beaucoup plus sympas ماذا بيا pour avoir notre communauté راكم فاهميني. donc voilà نقول لكم يعطيكم الصحة انتم اللي راكم تصوموا زعما راني حاسس لكم عاونكم صايمات في النهار وفي الليل طاجات دونك مي الغالب ماشي غير نتوما اللي ماشي غير تاعكم هادي مام كيما نقولوا الدقيقين تاعكم دايرين هكا في النهار يصوموا ما قال الراه ما قال الرسول في الليل روحي لحسي لي وانا نلحس لك اختي. دونك هذه هي وهذا هو انا والبز تاعي نقولوا لكم كوكو و اي بي لي كومونتير تاعكم شيرات عليه بونسوار اي حبسي.